እዙይ ድምጽ ፖሊስ ኤርትራ እዩ። ድምጽ ፖሊስ ኤርትራ በህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈርቃን ቅድሚ ቀትሪ ዝቀርብ ኮይኑ ሶሉስ ምሸት ሰዓት 8 ኣብ ሬድዮ ዛራ ዝድገም መደብ እዩ። زعزز سلامتنا تقبلوا أبرحقن كرمان بمخان بريديون ساتلايتن مدبات دمت بوليس إيرترا مكتالة تركبوا كبران سمعتنا كم يتقنيهم دمتهم دمت بوليس إيرترا لومون كم وتر حبريتاس سنقلهم أبحجن سنة مقبارن زتو كورة فلتت تخعبتلهم زمعدو زجون زتنقون مدبات أواديدا أنه تفلم علام مدبات أموهاد مسخهم سنح أو تعمي فلما مسمرن أنباب زينام سلامتنا تقبلوا زخبركم سمعت دمጽ ፖሊስ ኤርትራ ከመይ ተቀኒዩ ካብ ድምጽ ፖሊስ ኤርትራ ንሎም ዝተዳለወ ናይ ውሽጥን ናይ ወጻን ሃገራት ዜናታት ፖሊስ ሒዘልኩም ቀሪበ ዘለኹ ኤርሚያስ አስፋይ ከመወትሩ በርእስታት ሆንፍለም ብጠንቂ ምህማም መሬት 4 ሰባት ሞይቶም ወዲቁ ዝተረኸበ $600 ናብ ሳልሳይ መደበር ፖሊስ ተረኪቡ ብፈተነ ቅትለት ተጠርጠረ ተቀይዱ زي بلو قلبي بمكينو قوتيتو ولادو خزاناقا زهاقنا قبصاوي تقيدو دوب أفريقيا بمعناو نبرت سرقن كالقبناتن ستطرطرو أفردي كقربيوم بوليس غريخ ديجيتالاوي بات إراب زي حقاو مقدي كزاور نتسانح تطرطر يقيد زي دمس بوليس إيرترايو زرزراتهم كتسيلخ أربالكم يسناي مكتال ناب عسرت نحاسة أبزو قحليتي أب أسمرا كبابي سنتان تقطو مقدي زبان سنكأي بزقات أمامهم مريت يوت 3 سبات حليفهم على في مرمرا قبن شاتشاي مدبر بوليزو ماكل جمال تهانور كمز قولتو تنكي نايت مهمام مريت بكونكريت بقبو زي تهانتسز تأكبن ايقو حف حامد أبتليتي كزن بزحد رزنا بتركيسوهم زفرسة كم سعبينو أوشت تقزادك كيسوهم زنبورو 4 عمز عدميو عبد الوهاب محمد برهانن 35 عمز عدميو بعلت بيتو إلهام أبو بكرن كمون حوان مواتي تودع 18 عامت كالد أبو بكر كموتو خلو أم نبرد دما كبير عنه توريدون أبتي فتسام حدقاس ترخبه حلافي كفلي المعتاو هنسازو ومأكل إنجنر تسفعلم ولد ميكائل مهمان مريت فلاي أب وان كرامات أب قلقل سنكوف أتهانا نتسانا يقزاو تزلون كبابيتات أسمرا كقاتم بحرياو مخانو تقيسو تماساسالي حدقاتات كيقاتمو أبداقيفا من داو زلو قزاو تزغموتو زخون ملكتات كريو خلو نبزو ملكتو منغستاو تكال بغلطف كحبرو التحساسيبهم أما حداريت نوزوبا غزاباندا ويزرو دهب تسفاي بكيدا اتحادقا زحزنن زسنبدن مهانو تقيسا بفلاي ابتحادقا زقات أمولو كبابي بزيبغو عقواب استهانسو غزاوتي كمزلون اتم مكتتالن مكوتصارن كقبرلهم كمزلون التحساسيبا ጊዜያዊ አዛዚ ፖሊሶ ማዕከል ሌተናል ኮሎኔል ግርማይ ገብረ ሚካኤልን አዛዚ ሻድሻይ መደበር ፖሊስ ምክትል ተለንተ ተክሊ ማርያም ተኪየን ሬሳ ሙታት አብ ሙጻ አዚ አሸጋር ምባሩ በመሕባር ሙጹ አባላት ፖሊስ ምስ ህዝብ ተከባብን አባላት ህንጻ ኩባንያ ሰገንን ተዓጋጊዞም ን8 ሰዓታት ዘአክል ሓያል ጻዕሪ ከም ዘካየዱ ገሊጾም إذا خمزي لخلو أم محدار كبابي كالو زوا عن سبا نبشمون تنحسه زوج حليتي بسنك زوجة حيال زناب هدمون حنت سدراب بمفراسو والسبع عمت أده موت خلوا بعلبيتن سلسة رقم قليل أكلا وجود أتكم زوجهم أزازي مدبر بوليس قلب سرجنت عثمان فكاك ندمت بوليس حبيرون مزلوه تركرامات زي تتصبنا يوم حدقاتاتون كجات مسلز خلو هزبي لعلتن كأخ جبرن متحبارو مس بوليس كعززن اتهم حلفتي الزهاخيرهم
بعلت 15 حمله 2022 اب حدش عدي اب غودنا وديق استرخبه $600 بجبرت سناي قلعو نفسال ساي مدبر بوليس اسمر هم تركبه كابتي بوتا زرخبنا حبريتا ارديو بمسرت حبريتا اتوم نز سناي تبغسو زوسدو كاب 6 كسب 13 عامت زركبو امنتاوያን قلعو يوناتان افورقي محاري ኤቨን ዮሐንስ ገብረ ንጉስ ሲና ተስፋ ሽፈራው ኮሙ ድማ ፍረሰላም ፍጹም አማን ዝተባህሉ ኮይኖም ኩሎም ነበርቲ ገዛ ባንዳ ሓበሻዮም اتحبريتا وسيخو واناتي ገንዘብ ወይዘሮ ሻምሹ አብዱልዋስዕ ነጋሽ ተባህለት ኣብ ሳን ፍራንሲስኮ ሕብራት መንግስታት አሜሪካ ዝመቀማጣ ዜጋ ከም ዝኾነት በመልካት ዋና ገንዘብ ኣብ ዝተጠቅሰ ዕለት ኣብ መገሻ በመባራን ገንዘብ ከም ዝጠፍአ ብዘይ ምፍላጣን ኣብ እዋኑ ናብ ፖሊስ ከም ዘየመልከተ ተጠቂሱ ኮይኑ ድማ ድሕሪ 6 መዓልታት ናብ ቀዳማይ መደበር ፖሊስ ብዘቀረበቶ ጥርዓን መሰረት እቲ ገንዘብ ዋናታ ምዃኑ ከም ዝተረጋገፀ ኣነፂሩ እንተኾነ ዋና ገንዘብ ናብ እትነብረሉ ሃገር ትምለሰሉ ግዜ በመእካሉ ንንዕማ عبدالواسع نجاش توالت حبتا قديها تكاتاتولو كيلاتا همس تملست كفلت كله بعسرت حملة التشحن إسران كلتن توم جبرت سناي بأكل أبسترخ بلو حبتا نتجنزم كبس ركبتو تفليتون سالساي مدبر بوليس موداتا زي دخم كالو ገንዘብ ይሁን ንብረት ናይ ካልኦ ሰባት ናብ ወነንቱ ናይ ምምላስ ባህሊ ሓደ ካብ ዝሕብን ክብርታት ሕብረተሰብና ምዃኑ ብምጥቃስ ህዝቢ ነዚ ሰናይ ነገር ክስዕቦ ተላቢዩ ናረከብት ድማ ስለቲ ዝፈጸሞ ሰናይ ተግባር ብስሙን ብስም ፖሊስ ኤርትራን ዘለዎ ምስጋናን ኣኽብሮትን ገሊጹ ب12 حمله 2022 10 عامت نزعدميو محمد عثمان فكاك السبهله نبارقه تمهرن بخرا وغي قتل زفتنه طرطر اب تحت قيدي خمزاتو كاب كلاي مدبر بوليس كرن زرخبنا حبريتا ارديوم اتحبريتا وسيخو اتي نزتطاس جبن فتصمه طرطر جمع حمد محمد نور استبهله ود 18 عامت تقمات تختمهم زغونه بمغلاص ابزي استطاس علت ساعه 3 فرقان دحر قطري قداي ببشكلتا ناتغعز كله هندبت بمصا بخرا وغيو اب صغاماي وغن حقون ايدون كم زقسلو غليصو عزازي كلاي مدبر بوليس كتماخرن تلنت ايوب تسفازغي بزعبازي عملكيتون دمص بوليس ابزهابو مبري طرطرن قداين بزنبورم صنح باسي طرطرن قداي قيمتا حيزلو منبارون كاو تبغي سنة جبن كم زوعلونا رديوم تلنت ايوب تسفازجي اموداتا سبات ام محبراوي هوتهم نزغاطمم غريچታት እቶንኮ መፍትሒ ሕግ መኻኑ አሚኖም ጉዳያቶም በሕጋው መገድ ክፈትሑም ዝግባእ ብምዝኻር ወለዲ ግርጭታት ደቆም ብልቦና ብምእላይ ሰላምን ፍቅርን አመህናት ዝለዓለ ተራ ንኽጻወቱ መኺሩ እምባርከስ እዚ ክትካታተሉ ጽናሕኩም ናይ ውሽጣ ሃገር ዜና ይነሩ ዝስዕብ አህጉራው ዜና ፖሊሲው ሰናይ ምክትታል ፖሊስ ግብጺ ዋናን ዘይብሉ ብራሪያ خلبي بمكينو ናጎተተን ናጋላተን ክጓዓዝ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኢንተርኔት ንስተራይ ስሙ ዘይተጠቕሰ ሰብኣይ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተው ኣፍሊጦም እቲ ፍጻመ በኣማይት ኣሻሓት ንዝቁጸሩ ግብጻውያን ተጠቀምቲ ማሕበራዊ መራኸቢታት ከም ዘቁጥዐ ዝሓበሩ ፖሊስታ ከተማ ጡርጡር ነቲ ዘይሓላፍነታውን እንስሳውን ተግባር ወላዱ ንምዝንጋዕ ኮነ ኢሉ ዝፈጸሙ ምዃኖም ገሊጾም ዘለዉ ፖሊስ ወሲኾም ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ብማሕበራዊ መራኸቢታት ዝተዘርገ ቪዲዮ ነበርቲ ከተማ ካይሮ ንጡርጡር ዶ አቢሎም ብጭካኑን አንዋሪ ተግባሩን ከስተናዓቆን ክዋርዶን ዘርኢ ምዃኑ ብምጥቃስ እቲ ዝሕብን ግብረ መልሲ ህዝቢ ንዘይሕጋውን ገበናው ተግባራት ዘሎ ዜሮ ተጻዋርነት ዘንጸባርቕ ከም ዝኾነ ኣረዲኦም ኣብ ካይሮ ዝመደበሩ ንመሰላት እንስሳ ዝጣበቕ ዘይመኽሰባዊ ውድብ ኣብ ልዕሊ እቲ ከልቢ ንዝወረደ ኣካላዊ መጉዳእቲ ከም ዘሕዘኖ ብምግላጽ ጡርጡር ብዝፈጸመ ገበን ክቕጻዕ ፀዊዑ بمسرت حبريتا بوليس ጉዳይ ጡርጡር ተጻሪዩ መዝገብ መርመራ ሕጋው ሐሳብ ንኽዋሃበሉ ናብ አኽባር ሕጊ ተላኢኹ ከም ዘሎ ተፈሊጥሎ ደቡብ አፍሪካ ሓደ አባል ፖሊስ ዝርከቦም አርባዕተ ጡርጡራት ብስርቂ ካብ መዕደል ነዳዲ ዝርከቦም ሓይሎ ገባናት ተኸሲሶም ኣብ ሰሜናዊ ምብራቕ ሃገር ኣብ ትርከብ ከተማ ሞጎዊስ ኣብ ዘሎ ቤት ፍርዲ ክቐርቡ ምዃኖም ተፈሊጡ ጡርጡራት 46 ዓመት ዝዕድሚዩ ሓደ አባል ፍሉይ ሓይሊ ፖሊስ ዝርከቦም ምዃኖም ዝገለጸ ፖሊስ ደቡብ አፍሪካ ብምፍንጃር አውቶማቲክ ቴለር ማሽን ማለት ATM ዝፍለጥ ናይ ገንዘብ ማሽን ኣስታት 5 ፈተነ ቅትለት ስርቂ ተሽከርከርትን ካልእን ዝርከቦም ገባናት ክኸሰሱ ከለው ክልተ ካብኦም ኣብ زحلف ورحي استفدت مسرقي معدل النداري كتحازو خلو زترفو خلت دما بمكتال بوليس كم تتحازو انا تصيرهم عفنيا بوليس تزوبا بريك سباتا ابزهابو مغلصي طرطرات كلت مكاين حيزوم نابوتا فصامه جبن كم زموتون
ኣብኡ ዝነበሩ ዓማዊልን ዋናታትን ሽጉጥ ብምውጥዋጥ ድሕሪ ምፍርሖም ነታ ተተኺላ ዝነበረት ዲጂታላዊ ማሽን ከም ዝፈንጀሩዋን እንተኾነ ገንዘብ ከም ዘይረኸቡን ጸኒሖም ግን ዓቐኑ ዘይተፈልጠ ገንዘብ ሓንቲ መኪናን ሞተር ብሽክለታን ዘሚቶም ክኸዱ ፖሊስ ከም ዝሓዞም ኣፍሊጡ ኣብ መወዳእታ ኣዛዚ ፖሊስ ዞባ ሌፍተናል ጀነራል ሴሌኮና ንኹሎም ኣባላት ፖሊስን መሻርክቲ ኣካላትን ንዝወሰድዎ ቁልጡፍ ስጉምቲ ሙጊሱ ናይ መወዳእታ ዜና ፖሊስ ግሪኽ ቢትኮይን ብዝብል ቅጽል ስም ዝፍለጥ ዲጂታላዊ ባጤራ ብዘይሕጋዊ መገዲ ካብ ናብን ብርክት ዝበሉ ሕሳባት ባንክ ብምዝዋር ገበን ክፍጽም ከም ጸንሐ ዝገለጾ ሩስያዊ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተውዎ ሓቢሮም ሰመዚ ፖሊስ ግሪኽ ብመሰረት ዝሃቦ ሓበሬታ እዚ ኣሌክሳንደር ቪኒክ ዝተባሃለ ወዲ 43 ዓመት ጥርጡር ኣቐዲሙ ብተመሳሳሊ ገበን ን5 ዓመታት ተቐይዱ ዝነበረ ኮይኑ ድሕሪ ዝተወሰነ ግዜ ካብ ማእሰርቲ ምልቃቑዩ ዳግማይ ተኸሲሱ ናብ ሕጊ ዝቐርብ ዘሎ ጠበቓ ኣሌክሳንደር ቪኒክ ብዛዕባ እዚ ጉዳይ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ ጥርጡር ምስ ዝተፈላለዩ ሞያውን ሰርሰርቲ ተሓባቢሩ ንመርበባት ዲጂታላዊ ባጤራ ክጥቅዕ ከም ጸንሐ ዝገልጽ ክሲ ቀሪቡሉ ከም ዘሎ ብምሕባር ጉዳዩ ብቤት ፍርዲ ተራእዩ ገበንኛ ኮይኑ እንተዳ ተረኺቡ ክሳብ 50 ዓመታት ክእሰር ከም ዝኽእል ኣሚቱ እንተኾነ እቲ ሩስያዊ ቀሪቡሉ ንዘሎ ክስታት ብምንጻግ ንሱ ዘዘዋውሮ ኾነ ዘመሓላልፎ ዝኾነ ዘይሕጋዊ ገንዘብ ከም ዘየለ ብምግላጽ ኣብ ልዕሊ ንስትግበር ቢን ከም ዘይቅበሎ እዩ ዝሕብር ዘሎ እምበኣርከስ ዝኸበርክንን ሰማዕቲ ድምፂ ፖሊስ ኤርትራ ምሳና ሓቢርኩም ክትከታተሉ ብምጽናሕኩም እናመስኮንኩ ንሎሚ ዝተዳለወ ዜናታት ፖሊስ ኣብዚ ዛዚምና ኣለና ዝስዕቡ መደባት ድምፂ ፖሊስ ክትከታተሉ ብኣኽብሮት እናዓደምኩ ብወገነይ ሰላም ዝኸበርክንን ተኸታተልትና ዝቕጽል ትሕዝቶ መደብ ምክልኻል ገበን ክኸውን ንሎሚ ኣብዚ መደብ እዚ ዕምሪ ዛዕዛዕታን ዕምሪ ዘይሕጋዊ ጸጋን ሓደ እዩ ብዝብል ኣርእስቲ ካፒተን ብርሃነ ዘካርያት ዘዳለው ጽሕፍቲ ክትቀርብ ናብ ኣንባቢኣ ኣቤል ኣብርሃም ንገበንን ገበናዊ ፍጻመታትን ኣብ ዝምልከቱ ዝተፈላለዩ ጽሑፋት ካብ ዝጥቀሱ ጥቕስታት ሓንቲ ድሕሪ ነፍሲ ወከፍ በዓል ጸጋ ገበና ኣሎ ትብል እያ እዛ ናይቲ ውሩይ ተዋሳኣይ ሆሊውድ ማሪዮ ፑዞ ዝኾነ ጥቕሲ ተመሓላልፎ መልእኽቲ ንጹር እዩ ንሱ ድማ ሃብቲ ብሕጋዊ ኣገባባትን ጽሩይ ኣታዊታትን ጥራይ ዘይኮነ ንዕኡ ብዝጠሕስ ገበናዊ ተግባራት እውን ዝጥረ ምዃኑ እያ ተጉልሕ ይኹን እምበር ምንጪ ጸጋ ወይ ሃብቲ ስርቂ እዩ ናብ ዝብል መደምደምታ ዝወስድ ግን ኣይኮነን ምክንያቱ ኣመጻጽኣ ናይ ዝኾነ ዝንቀሳቐስን ዘይንቀሳቐስን ሃብቲ ካብን ናብን ክፈላለ ስለ ዝኽእል ስለዚ እቲ ጥቕሲ ነቶም ብዘይ ሕጋዊ ኣገባብ ዘይግብኦም ረብሓ ክጋሕጡ ሃነፍነፍ ዝብሉ ጓሓላሉ ዳ እምበር ነቶም ንሕግታትን መምርሕታትን መንግስቲ ተማእዚዞም ዝጓዓዙ ቁኑዓት ሰባት ዝምልከት ኣይኮነን ሓደ ካብቲ ንልክዕነት ጥቕሲ ማሪዮ ፑዞ ኣጉሊሖ ዘርኢ ንጥፈት ኣብቲ ብልማድ ኮንትሮባንድ ተባሂሉ ዝጽዋዕ ዘይሕጋዊ ንግዲ ዝርከብ ኣታውታት እዩ ኣብ ከምዚ ዝኣመሰለ ረሳሕ ንግዲ ዝዋፈሩ ሰባት ብዛዕባ እቲ ዝግብትዎ መኽሰብ እምበር ካብ ኣታዊታቶም ብመልክዕ ግብርን ቀረፅን ናብ ካዝና መንግስቲ ክኣቱ ዝግብኦ ገንዘብ ንዕኦም ኣይንታዮምን እዩ መደባቶም ይኹን ተግባራቶም ምስጢራውን ካብ ዓይኒ ዝምልከቱ ኣካላት መንግስቲ ዝተኸወሎም ብምዃኑ ድማ ካብ ኣታዊታቶም ሳንቲም እንትኹን ትጎድሎም የብሎምን ከምዚኦም ዝኣመሰሉ ክፋላት ሕብረተሰብና ድማ እዮም ኣብ ሓፂር እዋን ዘይተኣደነ ሃብቲ ክኻዕብቱ ዝረኣዩ ብዘይ ሕጋዊ ንግዲ ተኸሲሶም ድሕሪ ምቕያዶም ናታ ውሽጢ ሃገር ዝኸፈልኩምሉ ሰነዳት ኣርእዩ ተባሂሎም ኣብ ዝሕተትሉ ግን ፈሱሙ ሓላው እንትኹን ሓንቲ ሰነድ ከቕርቡ ኣይክእሉን እዮም ምክንያቱ እቲ ንግዲ ሕጋዊ ስለ ዘይኮነ እቲ ሃብቲ ብዘይ ሕጋዊ ኣገባብ ዝተጠረየ ፍረገበናዊ ተግባር ብምዃኑ ድማ እዩ ማሪዮ ፑዞ ድሕሪ ነፍሲ ወከፍ በዓል ጸጋ ገበና ኣሎ ዝበለ እቶም በኣቋራጭ ወነንቲ ሚልዮናት ክኾኑ ዝሕልኑ ሰባት ከምቲ ኣቀዲምና ዝጠቀስናዮ ግብሪ መንግስቲ ኣብ ዘይክፈሎ ዘይሕጋዊ ንግዲ ጥራዮም ክነጥፉ ዝደልዩ ስለዚ ምእኩት ገንዘብ ዝርከቦ ጥራይ ይኹን እምበር ዓይነቱ ወይ ሓደገኛነቱ ኣየገድሶምን እዩ ስለዚ ድማ እዮም ገሊኦም ኣብ ዘይሕጋዊ ምስጋር ደቂ ሰባት ገሊኦም ኣብ ዘይሕጋዊ ንግዲ ዓፀፋርስ ገሊኦም ኣብ ዘይሕጋዊ ሸርፊ ባጤራ ወፃኢ ወዘተ ብምትኳር ክጓየዩ ዝረኣዩ እዞም ተጠቂሶም ዘለዉ ገበናዊ ተግባራት ከም ወከልቲ ኣብነታት ዝቐረቡ ዳ እምበር እቶም ኣብ መዛግብቲ ፖሊስ ተመዝጊቦም ንረኽቦም ገበናቲ ብዓይነቶምን ትሕዝቶኦምን ሓያሎ እዮም
زي حقاو نقدي لعلي هبت منغستي رأس مال زونونو تجارات زفري ازيو حدغنيا ترييو مخنياتو غبرن قرصن زي كفولو اتاويتاتهم ابت زلعله طرزي ناي بلصغنايو زسفروم كم وصيت ناي زدما منغستي كاب غبرن قرصن بزتاكبه ገንዘብ نهزبي محبراو اغلغلوت زهبو ማእከላት ጣና አብያተ ትምርቲ መስመራት መጓዓዝያን አገልግሎት ማይ መብራህቲን ቴሌፎንን ወዘተ ከሃንጽ ዝነበሩ ዓድል በቲ ዝተጠቅሰ ምክንያት ተቆጪዩ ይተርፍ ኣብ ከም ዝሞት ካዩ ኣብ መንጎ ሃብታማትን ድኻታትን እቲ ሕብረተሰብ ዝፍጠር ፍልሊ ከም ኮኸብ ወጋሕታ ደሚቁ ዝርአ ምዝ ሕጋው ንግዲ ዝኽሰት ካልእ ጸገሙን ንህላዎ መንግስቲ ዝፈታተን ጸጥታዊ ስግኣት ዝፈጥር ምዃኑ እዩ እቶም بشرحن قرحن مليونات زقمت جنزب زخعبة سبسقا جنزبهم أبكاساتاتو منبر أبانك سلازي قمتو بتمنجست زي قطعة جنزب انت عينت جبنات كفتهم يخلو زبل حتى سكفتاز فتريو دحر نفس وقف بعد سقا جبنا له زبل تقسيم ماريو بوزون نزحك زيو زغلاح بالشوناون حركاتهم مزي حقاو نقدي زقل قالو سرعات زمشمش حدقني حماميو እቶም ሰብ ጸጋ ዘይ ሓጋውያን ነጋዶ ብዘይ ዝኾነ አንቀፋት ዘይ ሓጋው ተግባራቶም ንምፍጻም ኣብ ኩሉ ጽፈታት መንግስታዊ ትካላት ተመዲቦም አገልግሎት ንዝህቡ ሰራሕተኛታት ብብላዕ ማለት ብጉቦ አስዲዖም ድሌቶም ዝፍጽሙ ምዃኖም እዮም ኩሉ ከም ዝዕዘቦ ድማ ብልሽውና እንተደኣ ሰዓሪሩ ክፍወስ ዘይክእል ሕማም እዩ ዘይፍወስ ሕማምካ ኣብ መወዳእታ ቀታል እዩ ሰነዳት ፖሊስ ከም ዘረጋግጽዎ ብዘይ ሓጋው ኣገባብ ዝተጠረየ ሃብቲ ወይ ጸጋ ናይ ግዜ ሕቶ ይኸውን እምበር ኣብ መጻጽኡ ተመርሚሩ ጉዱ መቕልዑ ዘይተርፎዩ ከመይሲ ብጻዕርን ሓርኮትኮትን ዘይተጠረየ ጸጋ ዕድሚኡ ልካዕ ከምቲ ብጭራታት ፀሓይ ብራቕ በኒኑ ዝተርፍ ዛዕዛዕታ ወጋሕታ ስለ ዝኾነ ኣብ መደብ ድሕነት ኤርምያስ ኣስፋሃ ብዛዕባ እቲ ህይወት ሰለስተ ሰባት ዝወሰደ ሓደጋ ምሕማም መሬት ዘዳለወ ቃለ ምሕትት ክስዕብ እዩ ንምክትታልኩም ብኽብሪ ይዕድም ፍጻመ ሓደጋ ናብ 10 ነሐሰ ኣብ ዘወግሕ ለይቲ ኣጋጢሙ ኣብ ከባቢ ስንታንቶ ኦቶ ምህማም መሬት ኣጋጢሙ ሩድኡና ዝብል ሓበሬታ ኣብ ሰዓታት ንጎ ናብ ሻድሻይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ምስ በጽሐ ኣባላት መደበር ህይወት ናይ መድሓን ተልእኾም ንምፍጻም ብህፁፅ ናብ ቦታ ሓደጋ ተጓየዩ ኣብ ቦታ ፍጻመ ሓደጋ ምስ በጽሑ ብኮንክሪት ተደጊፉ ዝነበረ ዝተኣከበ ናይ ጎሓፍ ሓመድ ሃሚሙ ምስ ፈረሰ ኣብ ትሕቲኡ ዝተሃንጸ ሰርቪስ ገዛውቲ ሙሉእ ብሙሉእ ዓንዩ ጸንሖም ኣብ ውሽጢ እቲ ገዛ ዝሓደሩ ሰለስተ ሰባት ተጸቒጦም ከም ዘለዉ ምስተነገረ ድማ ንምውፅኦም ምስ ህዝብቲ ከባብን ኣባላት ህንፃ ኩባንያ ሰገንን ብምትሕግጋዝ ብማሽን ዝተደገፈ ስራሕ ጀመሩ ዝፈረሰ ሓመድን ኣእማንን ንምዕላይ ኣዝዩ ኣሸጋሪ ነይሩ ይኹን እምበር ኣብቲ ናይ ህይወት ኣድሕን ስራሕ ልዑል ውህደት ምትሕግጋዝን ተወፋይነትን ስለ ዝነበረ ሬሳ ናይ ምውፃእ ዕማም ብሓያል ፃዕሪ ቀጸለ ድሕሪ ናይ 4 ሰዓታት ኣድካሚ ስራሕ ድማ ሬሳታት ናይቶም ክልተ ሰብኣይን ሰበይትን ኣውፅኡ ድኻሞም ፍረ ስለ ዝተረኽቦ ድማ እፎይ በሉ እንተኾነ ሕጂ እውን ኣብ ካልእ ሸነኽ ናይቲ ቦታ ካልእ ዝወፅእ ሬሳ ስለ ዝነበረ ንዑ ንምውፃእ ስርሖም ቆጸሉ እዚ እውን ድሕሪ ናይ ኣስታት 4 ሰዓታት ሓያል ፃዕሪ ሬሳት መንእሰይ ክወፅእ ከኣለ ብሓፈሻ ኣባላት ፖሊስ ምስ ተሓባበርቶም ኣስታት 8 ሰዓታት ዝወሰደ ከቢድ ናይ ሬሳ ምድላይን ምውፃእን ስራሕ ኣካይዶም ስርሖም ዛዘሙ ዝኸበርኩም ሰማዕቲ ድምፂ ፖሊስ ኤርትራ ብወገና ሓፈሻዊ ስእሊ ናይቲ ፍጻመ ክህልወኩም ኣብቲ ቦታ ፍጻመ ሓደጋ ተረኺብና ነቲ ዝነበረ ሃዋሁን ከምኡውን ንጠንቅን ሳዕቤንን እቲ ሓደጋ ኣመልኪትና ምስ ኣዛዚ ፖሊስ ዞባ ማእከል ሓላፊ ምርመራ ገበንን ኣዛዝን ሻድሻይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ከምኡውን ምስ ሓላፊ ክፍሊ ህንፃዊ ልምዓት ዞባ ማእከል ኣመሓዳሪት ንኡስ ዞባ ገዛ ባንዳ ኣባላት ፖሊስን ህዝብን ዘካየድናዮ ዝርርብ ሓደ ድሕሪ ሓደ ናባኹም ከነብሎ ኢና ሰናይ ምክትታል
فلما حلافي مرمرا جبن شادشاي مدبر بوليسوا ماكل جمال تهانور صعبين نايت حدغان طنقون كمون اسمات موتنا ملكيتو كغلص كله رايت حدغا ازيو زسكحكحن حدغኛ حدغا እዩ ቦታ ፍጻሜ ሰጣጣውቶ ከባቢ ጌስት ሃውስ መንገዲ ዝባን ስቀይ ኮይኑ ትገዛ ዋና ገዛ ጀማል ሰዒድ ይባሃል ወኪል ገዛ ናይ ሞት ዝበጽሖ ከ አብዱል ወሃብ መሐመድ ብርሃን ሳልሕ እድሜ 40 ኢልሃም አቡበከር እድሜ 35 ካሊድ አቡበከር እድሜ 18 ጠንቀ ሓደጋ ዘይውቁዕ ካንሸሎ በእምነት ዝተነደቀ ኮይኑ ብዙሕ ሓመድ ዝተኣከቦ ኮይኑ ምህማም መሬት ስለዝገበረ ፈሪሱ ዝፈረሰ ካንሸሎ ከ ኣብ ልዕሊ ሰርቪስ ገዛ ብሙሉ ስለዝፈረሰ ሙሉ ብሙሉ ከ እቲ ሰርቪስ ዓንዩ ግዳያት ከ አታገዛ ደቂሶም ዝነበሩ ኮይኖም ሰዓቱ ኣብ ዘይተፈልጠ ለይቲ ኢኔሩ ተፍጻሜ ቡክሌራላ ናይ ኩባንያ ሰገን ዓቢ አስተዋጽኦ ትገብራላ ምክንያቱ አዝዩ ሓመድ ዝመልአ እማን ዝመልአ ስለዝኾነ ብዓቅሚ ሰብ ይኹን ድገለ ክእለይን ሬሳ ክወፅን አጸጋም ስለዝኾነ ናይ ኩባንያ ሰገን ወክሊን ምስ ህዝብን ፖሊስን ብምዃን ተሓጋጊዝና ካልእ እንታይ ትብለሎ ንህዝቢ ኣብዚ ሓደጋ ኣተወኪርካ ተመሳሳሊ ንኸይጋጥም ዘሰክፍ ወይ ዘይውቁዕ ገዛ እንድሕር ኣብ ጎንኻ ወይ ኣብ ልዕሊኻ እንተደኣ ኣሎ ኮይኑስ ናብ ዝምልከቶ ኣካል ቀልጢፍካ ሓበሬታ ምሃብ ገና ከለውን ዝእለየሉ መንገዲ እንተፈጠረ አዛዚ ሻድሻይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ምክትል ተሌንተ ተክለ ማርያም ተኪኡን ንዝነበረ ናይ ስራሕ ተወፋይነትን ህዝቢ ክገብሮ ዘለዎም ጥንቃቐታትን አመልኪቱ ከምዚ ይብል ሳላ ጻዕሪ ናይ ህዝብን ፖሊስን ኣብቲ ክልተ ሬሳታት ወጽኦም ኣለዉ ሕጂ እውን ክልተ ሬሳታት ኣለዉ ዝብል ሓበሬታ ረኺብና ዘለና እዚ ንምውፃእ ህዝብን ፖሊስን ምስ ናይ ሰገን ፖክሊን ተሓባቢሩ ነቲ ተሪፎም ዘሎ ሬሳታት ንምውፃእ ከቢድ ጻዕሪ ዘካይድ ዘሎ ናይ ብሓቂ ኸ እቲ ስራሕ ዝምስገን እዩ ሓበራዊ ስራሕ እዩ እቲ ህዝቢ መንእሰይ ዓብዪ ንእሽቶ ኩሉ ከይተሓለለ እዩ ዝሰርሕ ዘሎ ናይ ብሓቂ ተሳታፍነት ዝሐጉስ እዩ ተቀራሪብና ኢና ሕጂ ብዙሕ ኣብ ምቅርራብ ገጥና እቶም ክልተ ሬሳታት ንምውፃእ እውን ሓንቲ ዓባይ ሽግራና ዘላ ንሳኻኒ ቃለሳለና ንምውፃእ ከቢድ ጻዕሪ ዝካየድ ዘሎ እቲ ክብደት ዝሕዝን እዩ ሓንቲ ስድራ እያ ፀኒታ ዘላ ሓንቲ ስድራ ፀኒታ ማለት ከዓ ናይ ብሓቂ ነቲ ሕብረተሰብ ኤርትራ ከቢድ ሓዘን እዩ እዚ ከባቢ ካብ ከምዚታት ዝኣመሰለ ክጥንቀቕ ከም ዘሎ ጥራይ ሓበሬታ እዩ ዘመሓላልፍ خبركم سمعتي دمص بوليس زي تسمعوا زلهم ابوتا فصامه نايتي حدغا ابالات بوليس مس حزبي تحوابيرهم ريسا موصا زكايدو زلو لعل صعريو كمزي تكاتاتلو زلهم كاب نغو جميرهم حساب حجي ريسا موصا لعل صعري ما مكياد زركب زلو زي دمص خن تسمعوا زلهم بوغناو نحنا حجي نغلغله ابزي كاب حزبي ويون كاب ابالات بوليس رخيمنا كنزارارب كنفتنينا على في مكلخل جبن شاي مدبر بوليس عثمان الله مسابزي كبدت نايتي حدغان تتكايدو زلهم صعر نسكبلص تعمي يا سمبادي ومستري زلهات حدغاس عندبت غطامي احنا تمسي تحبرنا قلتينا هنا مسينا كمتن لعلنا حزب تساتفو تري الله هنا ابالات بوليس تعمي حدغኛ ይመስልቲ ትሪኦም መስትሪ ዘለኻ በጣም حدغኛ እዩ ከቢድ ማሽነር ተደጊፍካ በክንደይ ታሽሚ ይወጽ ዘሎ ዛጊት ስጋ ሕጂ ተምስተሬሳ ተረኺቦም ኣለዎ ተምስተረፉ ኻኑ ኣብ ምውጻእና ጻዕር ዘለና ማለት እዩ መስትሪ ዘለኻ ክብደት ኣለዎ በጣም ክብደት ኣለዎ ተሳትፎና ህዝቢ በጣም ጽቡቕ እዩ በጣም ተሳትፎም ኣባላት ፖሊስ ተሓቢሮም ኩሉ ንሽተይ ይኹን ዓብይ ዝገዛውቲ ዘሎ ኩሉ ዝሰማዕ በጣም ተሳትፎ ዘሎ እዚ ከቢድ እዩ በጣም ሆላንድ መጽኡን ተራእዩ ምዝክራማት ዘሎ ሕጂ ሲ ኣስጋእ ኩነታት ዘሎ ውሕስ ቦታ ሰብ ታሽሙ ክገብር ክኽእል ኣለዎ روبيل قبري واتبعال نبات سانتو تي سرحي اسبيكو بتعمي ياب تساتفو طونكا هاد بوليس امريكا سعازو كل حزبي بمولو بتعمي ناسي معبيو اكثر دبوت خيابه سي عجبو خيدال بوليس حزبي مولو محلت سبزلو كل سي ني بحق جاموس يبركتالو مالتي كبير حزن حدا يرفعو بدخون خطف انا يدلينينا مامر سليمان عثمان اسماعيل زبال غربيتي ابلات بوليس بتعمي انا سي بوليس اب سلطان اب كانت نيتراح زمزلن نيرو اب هيوت مدحنون ابي ابركتكم زلو انا المجمره غير اب عدمي سلازرا زراخو ناي بحقي زياتهم سي ناي حزبي كاب حزب نحزب مخانم لومي خامن كيله ناي بحق صبرت سمين
شمي قرمي استبهل كوبانا أسجن رأي مجمرة كو كم زي مثلنا بمعظم الرئة لنا قليل إني تسجع له حدقة خيم تبعين أنا مثلا يرى مثلا أنا أجن حدقة أزي خبيت كم زين رئنا أين فلتن أب هذا استدقوا نجزاء أبلع لي حدا عبو جوبا هو زي جوبا نجار السماء مسأته فريسيو مرتي جزاء نخلت تخفلي حدقة أزي خبيت يمكن بتعمل كسب كندي تقدسنا حزبنا بوليسنا نصرح لنا زي حبنا كقداي كل تريسة حساب حجة أوصينا لنا استرف كل تريسة أمد لك حاجة نركبنا مالتي زي ماذا حدقة زي رئينا بتعمل كلا أي كم زي خيد الجم ويدما إنه قرر أسرار حب بتنقعن بحسن كنصرح يد الله وبركة كابزخن مهر لنا زبل تعشو يزلني أما حداريت نوزوبا غزاباندا ويزرو دهب تسفاي بجدا اتحادقا زحزنن زسنبدن مخانو تغيسا بفلاي ابت حدقا زقات أمولو خبابي بزيبوق عقباب استهانسو غزاوتي كنزلون اتوب مكتتالن مكوت تصارن كبرلهم كنزقبان تتحساسب نايلو معلت دقات أمي بتاعنا حدقانيان تراجدي دحزنيو كتريسا وصيامالو سلازي زغن زعينات غزا سب كنقحلون نيسات كأخرمولون ينا نحنا نلابو حزبي نزيتات ريو أب تعيد هنا جزاوتن قصفر لا وأنا زي حزبي بزر له خباب بوليس بعلهم سقاب حجي أب حدا كزرود دلو كل زناي خباب حزب خابو ملو أب زخان شو اللي يدلو نمسكنا خانا حلافي كفلي هنصاو لمعات زوا ماكل انجنير تسفى عالم ولد ميكائيل ناتانا هنصا تيغزان تماساسالي حدقا ابكالوت كبابيتات نخيقات من نهزبي زم حلالفو ملختي نسمعيهم زناي حج زلو تريو نزي هطر كرامات ناي لو معامت زقوانا فولي تريو لنا نحسب نخل ناشتو تمساسلت حدقاتا تقواني فهم خولو جن بخمس عينت قبل على السبب بدأت زوردة بدأت بتصحي فلتني طاند تانكي مزلو هطر كرامات قبل علي زنبر حمد نتب تحت زلو فريسو سلطاتي لك كم مهمام مريت الكات حسوة خير الجزء خمس عينت قداتات بخباب زوان سنكة بخلقها بتمساسالين أي دقيقة من دو زلوا خبابيتات كقوان في زخل ترياتاتي بزيادة جن مسكم زي فلي كرامات كمتزخل مها تي تأماتون أبكم زي عينت خرامات تخبابيون تزنبر زلوا جزا زخان يخون ملكتات كرخلو باجا ألتفو نزم الكتان أي من قصة أكل كحبكم زلوا هنا بزقات أمز خبرين خير موداتا أولاد بوليس مسز بيزا كارو دلو تعاري رئيسا موسى كمي تقولصو مسو تحيس كون انتاي ملاقت تحلفنا هزبي عدل بك أولاد بوليس كابت هزبي فليها زر أي كونن لو منوغو خبنوغو سقا حجب زهن رخلنا أنا أبل بوليس أنا يوتي كان عائل كون كتفلي زي تغل أما قلتي حبرة السبن أما قلتي بوليس نزلوا سقع كندي دل زندنا حمزلوا زي حد الأبنة كويني زرعك كابنوج هو داوم دا تهرمو 5 تري نزلخا بزي كيس الكيو بتوفايدنت مسكوباني هنصا سجن تزلع على أبركتو ديرهم مستحبرة سبزر زلوا زم بوليس الزخات كل شعن مكحلون نايب حق قبل بول أكلنا يهزم مخانو زمسكرو له خناتاتي زخبركم سمعتنا أمود أتنبار جزاوي أزازي بوليزو أكل ليتنال كونيرير جرماي جبر ميكائيل رئيساتات قدايات أموتان استخيرت سعرن مزلوه تركرامات دما زي تتصبنا حدقاتات كيك قاتم حزبي كوغبرو زلوت انقاقن مز بوليس كوغبرو زقباء متحبارن عملكيتو زي تزارو بأغريبنا مدمنا كنزازمينا سلام كنا الرئيس بوق مجمرتاتي زي تصبنا حدقة قاتمو تحدقة مسقاتمي فرشاي مربور بوليس عت شوعتن ربعن أسرنا بلو مسيوم حبريتا زوا شوعتن فران مسولتنا تي هيوتنا مدحانينا تقوينا قلبات سلازي كون تراسكواتر ماشين كنا سلازلنا ناو حلافكو بوني السجن مساي تسفاي وراجي
أود ويلنا قلت في ملسيبنا ماشين كاب سنبل مسيا تقارق إراءتي أبتي خنشلو نتي تسقيتو زنبرنا كونكريتا موسى كابنكو 9 جميرة خصافجي زدلنا ساعات مالاتي وخوابي فارسن قلم كوينلو موصاتي رئيسا أولاد بوليس ماشين هرنا يندسجن نيت خباب حزبي أزيو زين عبترات تصاويتو قال أبتي متعجز ناي أولاد بوليسن حزبن ناي ماشين يندسجن وتي بوتاون مسزلو كرامات تسقع جوبو سلازخوني كم زعينة جزاوتي تماسا سالخ خلو سلازخل مستي بقت على ليت المعلت ما يزهرهم زلو زي تصبنا حداقة ونكجاتهم سلازخل زوي لعلتن كقيتات كجبرالو قال نجار نهر سمعوها أو جزيو ني زملكاتهم أكال نبوليس ديو خلوت تكالات من جزء قلتوا في حبريتها خلالو كبران سمعتنا نلوم زبلنا يوم مدبات إذن كتكاتلوم تنحكم يمنيرهم مساقوم زتنحنا أدالوتنا غرفتن كابيتان برهان زكارياس إرمياس أصفها يسيد قبر ميكائيل شايتو موسو مسير كيدانن عود تعامل مسبع المويا تكنيك أبي الأبراهام بمخانينا كساب متصوم بخالة عشتون رخب سلام